ماشاءاللہ جی وہی چھنا 2 وزن 14 کلو عمر 3 سال ماشاءاللہ وہی آج دیس کبڈی میچ دے سپیشلی ٹرافیاں سپانسر جناب راجہ بلال صاحب معروف ایم پی ضلع جہلم اسی جناب دے مشہور و ممنون جی ماشاءاللہ جی پتر چھانڈ دے آؤ جی بسم اللہ کوئی چھانڈ جوان دی وزن 14 کلو پہلوان اسرار پہلوان راجہ بلال دا صاحبزادہ ہمت مردہ بدر خدا شیر ازرا قوت پروردگار ماشاءاللہ جی کیا بات وہ انتظامی نے بندے پچھا ماشاءاللہ چھانڈ رہن دی جی چھانڈ رہن دی ماشاءاللہ جی لالے سجاد جار صاحب جدر وہ 1.5 سال انعام ماشاءاللہ جی بسم اللہ پہلوان اسرار ماشاءاللہ جی پہلوان سپورٹس کلب جہلم ابرار کیانی دا صاحبزادہ پانچ دری سوالا کھڑے ماشاءاللہ رام دیگے رکھا دنو زندہ آباد جی